لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ لین ءِ نیاداں 3 کلدار ءِ گیشی ءِ بابت ءَ گوشتگ کہ عمران خان نیازی مہلوک ءَ چد ءُ گیش جنجالاں گوں دوچار مکن، چہ عہدہ ءَ دستکش بہ بیت۔ گوستگیں 4 سال ءَ ہمے ثابت بوتگ کہ سرکار ءِ گورا ابید گران بہائی ءُ کرپشن ءِ دگہ ہچ پلان نیست انت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ سرکار دری کارانی پڑ ءَ بے سوب بوتگ، چین ءَ چہ سی پیک ناوش انت، سعودی عرب ءِ وامانی ادا کنگ ءِ واستہ 14 درسد وام چین ءَ داتگ ءُ اگاں شاہ محمود قریشی ءِ کار پد جوان ءَ گڑا پرچا پہ سرٹیفکیٹ ءَ زبہر کنگ بوتگ؟ عمران خان ءِ فون ءَ مودی چست نہ کنت، چینی سروک ءَ عمران خان ءَ گوں ویڈیو لنک ءِ سرا گپ ءُ تران کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ کراچی ءِ اسٹریٹ کرائمز گیش بوان ءَ، گران بہائی ءِ سبب ءَ جرمانی تہا گیشی آنی۔ مزن وزیر ءَ ہما وزیر ءَ ایوارڈ نہ داتگ آ چکانی وڑ ءَ گریوگ ءَ انت۔ سندھ ءَ گیس ءُ بجلی نیست، بلے پدا ہم وزیر نمبر 1 انت۔ کوئٹہ ءِ میٹروپولیٹن ملازمانی زہرشانی ءِ سبب ءَ کوئٹہ گند ءُ کچرانی آکوٹ ءَ بدل بوتگ۔ میٹروپولیٹن ءِ ملازماں تیوگیں شہر ءَ کچرا پریں گاڑی میٹروپولیٹن ءِ کارگس ءِ دیما اوشتارینتگ انت۔ زہرشانی کنوک ءِ گوشگ انت کہ گوستگیں 3 ماہ ءَ ڈیلی ویجز ملازماں چہ پگار ءَ زبہر انت۔ ملازم کار گرگ باں، بلے آہانی پگار دئیگ نہ بیت۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ پاکستان ءِ اولی سرکار انت کہ مہلوک ءَ وت وتی ہلاف ءَ لوڈ شیڈنگ کنگ ءَ لاچار کنگ ءَ انت۔ لین ءِ نہاد ءِ گیشی ءِ سبب ءَ مہلوک وت لوڈ شیڈنگ کنگ ءَ انت۔ لین ءِ نہاد ہمینچو گیش کنگ بوتگ کہ مہلوک لاچار انت کہ لین کارمرز مکن۔ مستونگ ءِ دمگ کونگڑھ ءَ ناشناسیں مردماں لوگے ءَ پترتگ ءُ آہاں لوگ بانک ءُ لوگ واجہ جتگ ءُ کشتگ انت۔ ویل ءَ پد ملزم جستگ ءُ کشگ بوتگیں مرد ءُ جن لہتے سال پیسر ءَ پسند ءِ آروس کتگ۔ آ دوئیں شہید بے نظیر آباد ءِ جاہمنند انت۔ لاش ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ اتھل ءِ دمگ چک کھرڑی ءِ آمو گوٹھ ءَ ہواریں بازیں گوٹھ اے نوکیں دور ءَ ہم زند ءِ بنکی آسراتی ءَ زبہر۔ دمگ ءِ روڈ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہ تحت ءِ سرا واپینگ باں ءُ بازیں کلاک ءَ پند جنگ ءَ پد شہر ءَ سر کنگ باں۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءَ وتی صفانی تہا ہمپتی نیست انت، اگاں اپوزیشن ءِ ووٹ سرجم بوتیناں گڑا آئی ءَ سرکار جوڑ کتگ ات۔ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ آئینی حق انت ءُ مقابلہ کنگ مئے حق انت۔ اپوزیشن باز کوشست کتگ بلے ہرچ رند ءَ بے سوب بوتگ۔ اے رند ءَ ہم آئی ءِ کوشست سوبمند نہ باں۔ نیپرا ءِ ماہانہ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ مد ءَ لین ءِ یک یونٹ ءِ سرا 3 کلدار 10 پیسہ گیشی کنگ ءِ منظوری داتگ۔ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ ءُ گوشگ بوتگ کہ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءَ یک یونٹ ءِ سرا 3 کلدار 12 پیسہ گیشی ءِ کنگ ءِ درخواست داتگ۔ کوئٹہ میڈیکل کالج ءِ نودربراں داں مرگ ءِ دم ءَ شد ہڑتال ءُ زہرشانی کنگ ءِ جار۔ میڈیکل ءِ نودربر گوستگیں 70 روچ ءَ پی ایم سی ٹیسٹ ءِ ہلاف ءَ زہرشانی کنگ ءَ انت۔ نودربرانی گوشگ انت کہ داں وہدے کہ مئے لوٹ منگ نہ باں، شد ہڑتال ہلاس کنگ نہ بیت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں آصف علی زرداری ءَ ٹیلی فونک رابطہ۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءَ مولانا فضل الرحمان سدکی داتگ ءُ گوشتگ کہ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ ہمراہ انت۔ مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءَ سرکار ءِ اتحادی گلاں گوں زوت ءَ رابطہ کنگ بیت۔ اسلام آباد ءَ پولیس مقابلہ ءَ ملزمانی تیرگواری ءَ سب انسپکٹر لیاقت علی بیران ءُ یک پولیس کارندہ ٹپی۔ پسہی کاروائی ءَ گاڑی ءِ سواریں ڈونگاں گاڑی یل کتگ ءُ جستگ انت۔ پولیس ءَ ڈونگ دزگیر کتگ۔ پولیس ربالکار ءِ ردا تھانہ بارہ کہو ءَ گاڑی ءِ سواریں ملزماں یک مردمے سرا تیرگواری کتگ ءُ جستگ انت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کرونا ءِ کیسانی شرح 5.3 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 44 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 3019 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29731 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,80,592۔